من پہ ورگ مرگ نیاں، من و سک شدیگاں۔ من چو کمو ورگ ہست ات، تئی لالا کو وارتاں۔ یک چشکے پکیری ہم دا گوں کا گوں پکیرا دا۔ من پہ پکیر تئی سرا اوں نکا۔ پوہو۔ شر خیر، من رمو ہما ہوٹل ما وا ہمودا دیاں ورگ چکم پچگر ہمودا ہوٹل ما ور۔ تو پریشان مہ۔ جگرو دار نظیرے۔ کاکاور دارا پکوڑا و آلو والے کرا بر، ای ڈیزل و پٹرول دکانی۔ تئی پتا جست کن بگو دار نظیرے۔ ما دارا چی کنیں، ابا و جرمنی۔ تئی پہ اگہ جرمنی بلے شمارا گوہر نکن گو شپتگیں گباں۔ پچھلی رات میں ابھرے باہم، پچھلی رات میں ابھرے باہم، پوری رات کا چندہ اور تم، پچھلی رات میں ابھرے باہم۔ جگریواں سیٹھ دادشاہ ہمدیں۔ گیتو آ در کشتا بچاری کو۔ نہ، جگرو گیتوی سامانی نہیں۔ سیٹھ من شوقیں داریں آورتگیں نظیری۔ ظفر پور زی ما ترا چہ مجبور بوتگ، تئی داران زرتا تر بوتگاں، مرچی من دارے کار نی، نزور نی۔ سیٹھ من صباگین ترگاں، منی داراں کس نزیری، منی داراں تو بزی، من وتی گراکاں۔ ظفر جان، بلے من تئی مجبوری ءَ سمجھی، انو گیس ءِ دور ءَ من ءَ دار ءِ کار نیست، دگہ من زرتگ اتاں۔ ہچ ترگا سیٹھ من ءَ دم بو، گڑا تو یک نزیرے، گڑا من رواں لوگا۔ دوشی کجو ما چادہی اوشتاتگاں۔ واجہ پکیر محمد، تو ہمدا ئے؟ آہو واجہ، بیا، بیا۔ السلام علیکم۔ السلام۔ واجہ فقیر محمد، جوڑ باشے؟ برابر ہے، طبیعت وشے؟ خیریت ہے؟ شکر اللہ۔ واجہ، چہ مسقطا تئی چکے نمدی اتکا۔ جوڑ، ما وان نزان، شہ بوان بدے وانا۔ ادا واجہ نبشتہ انت کہ السلام علیکم، منی عاریفیں پت، دراہ بات ئے۔ من زاناں شما درست وش و جوڑ ئے، اللہ شمارا مدامی وش و جوڑ بکن۔ و منی اے نمدی ءِ مول و مراد اش انت کہ بدوا منا چہ کارا کشتہ و انشاءاللہ من آدینگ ءِ روچا کایاں ملکا سر باں۔ من پہ دار بہا نبیتگاں، دار نزورتاں کسا۔ تئی برات من چو بدوا کارا کشتہ، آدینگ روچا پیداک۔